ئاللاھنىڭ ئەل ھەكەم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. بىسمىللا، ئەلھەمدۇلىللا، سالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. تۆۋەندە دىققىتىڭلارغا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ تەپسىرلىرى دەرسلىكلىرىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل ھەكەم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدە تەپسىرلەرنى ئوقۇيمىز، ئىنشائاللا. بەئدە، ئەئۇزۇ بىللاھى مىنەششەيتانىرراجىم. ئاللاھنىڭ ئەل ھەكەم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەر. ئاللاھنىڭ بۇ ئىسىم سۈپەتلىرى قۇرئاندا بىر يەردە تىلغا ئېلىنغان. يەنى سۈرە ئەنئام 114-ئايىتىدە، تەرجىمىسى: ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇلارغا ئېيتقىنكى، ئاللا سىلەرگە روشەن كىتاب نازىل قىلغان تۇرسا، ئارىمىزدىكى ئىختىلاپنى ھەل قىلىش ئۈچۈن ئاللاھتىن غەيرىي ھۆكۈم قىلغۇچىنى تەلەپ قىلامدىم؟ بىز كىتاب ئاتا قىلغانلار، يەنى يەھۇدىيلار ۋە ناسارالارنىڭ ئۆلىمالىرى ئۇنىڭ، يەنى قۇرئاننىڭ رەببىڭ تەرىپىدىن نازىل قىلىنغان ھەق كىتاب ئىكەنلىكىنى بىلىدۇ. سەن ھەرگىزمۇ شەك قىلغۇچىلاردىن بولمىغىن. ئەل ھەكەم مەنىسى مۇتلەق ھاكىم، يەنى ھۆكۈم قىلغاندا ھۆكمى ھېچ قايتۇرۇلمايدىغان زات دېگەنلىكتۇر. ھۆكمىگە تەسلىم بولۇنغان ھاكىمدۇر. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالەمدىكى قىلغان ھۆكمىنى ھېچكىم قايتۇرالمايدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلەر ھەققىدە قىلغان ھۆكۈملىرىنىڭ بىرسى، سۈرە نەجم 39-، 40-ئايەتلەردىكى، يەنى تەرجىمىسى: ئىنسان پەقەت ئۆزىنىڭ ئىشلىگەن ئىشىنىڭ نەتىجىسىنى كۆرىدۇ. ئۇنىڭ قىلغان ئىشى كەلگۈسىدە كۆرۈلىدۇ. يەنى ئۇنىڭ ئەمىلى قىيامەت كۈنى ئۇنىڭغا توغرىلىنىدۇ. مانا بۇ بەندىلەر ھەققىدىكى ھۆكمىدۇركى، بۇ ھېچ ئۆزگەرمەس ھۆكۈمدۇر. ئەگەر بەندىلەر ھاياتىدا ياخشى ئەمەللەرنى قىلسا، ئۇنىڭ ياخشى مۇكاپاتىنى كۆرىدۇ. ئەگەر يامان ئەمەللەرنى قىلسا، ئۇنىڭ جازاسىنى كۆرىدۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بەندىلەر ھەققىدىكى ئۆزگەرمەس ھۆكۈملىرىنىڭ يەنە بىرسى، سۈرە ئىنفىتار 13، 14-ئايەتلەردىكى تەرجىمىسى: كاپىرلار شەك-شۈبھىسىز دوزاختا بولىدۇ. مۆمىنلەر شەك-شۈبھىسىز جەننەتتە بولىدۇ. بەندە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل ھەكەم سۈپىتىنى بىلگەندىن كېيىن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇنىڭ ھەققىدە ئىختىيارلىق بەرگەنلىك ھۆكمىنى بىلىپ، بېرىلگەن بۇ ئىمكانىيەتلەردىن ياخشى پايدىلىنىپ، دۇنيادا ياخشى كىشىلەرنىڭ قاتارىدىن ئورۇن ئېلىپ، قىيامەتتە ھەم ياخشى كىشىلەر بىلەن بىللە بولۇشقا ھەرىكەت قىلىش كېرەك. يامان ئەمەللەرنىڭ ئاللاھنىڭ ھۆكمىدىكى ئاقىۋىتىنى بىلىپ، يامان ئادەملەرنىڭ قاتارىدىن ئورۇن ئېلىپ قېلىشىنىڭ ئالدىنى ئېلىپ، قىيامەتتە يامان ئادەملەر بىلەن بىللە قوپۇپ قېلىشتىن ئېھتىيات قىلىش كېرەك. قۇرئان ۋە ھەدىسلەردە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ ئىسىم سۈپەتلىرىگە ئالاقىدار تۆۋەندىكى مەزمۇنلار تىلغا ئېلىنغان. سۈرە يۈسۈف 40-ئايىتىدە: ئىننەل ھۇكمۇ ئىللا لىللاھ. تەرجىمىسى: سىلەرنىڭ ئاللاھنى قويۇپ ئىبادەت قىلىۋاتقىنىڭلار پەقەت سىلەر ئۆزەڭلار ۋە ئاتا-بوۋاڭلار ئاتىۋالغان بۇتلارنىڭ ۋە غەيرىنىڭ ناملىرىدىن ئىبارەت. ئاللا ئۇلارنىڭ ئاللاھنىڭ شېرىكى بولۇشى توغرىسىدا ھېچقانداق دەلىل چۈشۈرگىنى يوق. ئىبادەت ۋە دىن بارىسىدا بارچە ھۆكۈملەر پەقەت ئاللاھقىلا مەنسۇپ. ئۇ سىلەرنى پەقەت ئۆزىگىلا ئىبادەت قىلىشقا بۇيرۇغان. بۇ توغرا دىندۇر. لېكىن كىشىلەرنىڭ تولىسى بۇنى بىلمەيدۇ. رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسلىرىدىن ئەبۇ داۋۇد رىۋايەت قىلغان ھەدىستە رەسۇل ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن: ئاللاھ مۇتلەق ھاكىمدۇر. ھاكىمىيەت ئاللاھقا خاستۇر. شۇڭا سەن ئەبۇ ھەكەم دېگەن نامنى قوللانمىغىن، دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭ ئوغلىنىڭ تەخەللۇسىنى ئۆزگەرتىپ، سەن ئەمدى ئەبۇ شۇرەيھ بولغىن، دېدى. ئەبۇ داۋۇد، 4957-نومۇرلۇق ھەدىس. سۈرە رەئد، 41-ئايىتىدە تەرجىمىسى، يەر يۈزىدە بىر-بىرىگە تۇتىشاڭغۇ قىتئەلەر بار ۋە تۈرلۈك زىرائەتلەر بار. كۆپ شاخلىق بولغان ۋە كۆپ شاخلىق بولمىغان، بىر ئۇرۇقتىن بىر قانچە تال ئۈنۈپ چىققان، بىر ئۇرۇقتىن پەقەت بىر تال ئۈنۈپ چىققان خورما دەرەخلىرى بار. ئۇلارنىڭ ھەممىسى بىر خىل سۇ بىلەن سۇغىرىلىدۇ. ئۇلارنىڭ بەزىسىنى بەزىسىدىن تەمدە ئارتۇق قىلىمىز. بۇلاردا چۈشىنىدىغان قەۋم ئۈچۈن ئاللاھنىڭ قۇدرىتىنى كۆرسىتىدىغان نۇرغۇن دەلىللەر بار. سۈرە ئەنئام، 114-ئايىتىدە تەرجىمىسى، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئۇلارغا ئېيتقىنكى، ئاللا سىلەرگە روشەن كىتاب نازىل قىلغان تۇرسا، ئارىمىزدىكى ئىختىلاپنى ھەل قىلىش ئۈچۈن ئاللاھتىن غەيرى ھۆكۈم قىلغۇچىنى تەلەپ قىلامدىم؟ بىز كىتاب ئاتا قىلغانلار، يەنى يەھۇدىيلار ۋە ناسارالارنىڭ ئۆلىمالىرى ئۇنىڭ، يەنى قۇرئاننىڭ رەببىڭ تەرىپىدىن نازىل قىلىنغان ھەق كىتاب ئىكەنلىكىنى بىلىدۇ. سەن ھەرگىزمۇ شەك قىلغۇچىلاردىن بولمىغىن. سۈرە نۇر، 51-ئايىتىدە تەرجىمىسى، پەيغەمبەر مۆمىنلەرنىڭ ئارىسىدا ھۆكۈم چىقىرىش ئۈچۈن ئۇلار ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە چاقىرىلغان چاغدا، ئۇلار ئاڭلىدۇق ۋە ئىتائەت قىلدۇق دېيىشلىرى كېرەك. مانا شۇنداق كىشىلەر مەقسەتكە ئېرىشكۈچىلەردۇر. سۈرە ھۇد، 45-ئايىتىدە تەرجىمىسى، نۇھ رەببىگە دۇئا قىلىپ، رەببىم، ئوغلۇم مېنىڭ ئائىلەمدىكىلەردىن ئىدى. سەن ماڭا ئۇلارنىڭ نىجات تېپىشىنى ۋەدە قىلغان ئىدىڭ. سېنىڭ ۋەدەڭ ئەلۋەتتە ھەقتۇر. سەن ھەقىقەتەن ئەڭ توغرا ھۆكۈم قىلغۇچىسەن، دېدى. ئەلھەمدۇلىللاھ. يۇقىرىدا ئۇستاز ئابدۇۋەلى قارى رەھىمەھۇللانىڭ قۇرئان ۋە سۈننەت نۇرى ئاستىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ گۈزەل ئىسىم سۈپەتلىرىنىڭ تەپسىرى دەرسلىكلىرىدىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئەل ھەكەم دېگەن ئىسىم سۈپەتلىرى ھەققىدىكى تەپسىرلەرنى ئاڭلىدىڭلار. ئاخىرىنى كېيىنكى قېتىملىق ئوقۇشىمىزدا داۋاملاشتۇرىمىز، ئىنشائاللا. وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته.